صرف پا دی خسوک دمکی گی نا چر دنیا نے استرگی پٹی کری پا دی خسوک نا دمکی و دو قسم خلق دی او تاسو تا دا اختیار دی اللہ دا لکھا عقل در کردے پا دنیا باندی دومر پوئی گئی چی تا پوسی مکوا خوازیها خبر دا یا بتا دمشی او یا بدرنا خلق دمشی استاقبل مرزی دا چی تا کم قسم خلقو کی زان شامل اول غواری اگا استاقبل کار دی یا بتا دمکی گی او یا بدرنا خلق دمکی گی مؤمن بنده دمشی دا مرک سر خدا گوره دا چا پا بارکی یقینی نشی ویلے چی دے دمشو لکه زمان دا پختانه عوام اکثر چی سوک مرشی او سختی دیری تیری کری نو بیا داوی ویزا سشو دمشو عائشہ رضی اللہ عنہ وی چی یو پیر یو زنانه مرشوه او ما دا پیغمبر صلی اللہ علیہ وسلم پا مخ کی وی چی دمشوه وی پیغمبر صلی اللہ علیہ وسلم غصه شوی ما تاوی عائشی دمخو آگا سوک شی جنت تلارشی یعنی معنی دار اکتا تسب پتر چی دا جنت تتری داو کنا دا خو آل دا فیصله کی دیشی چی دا دمشوی دا چی کل منگ تا پتوی لگی چی دا جنت تلار صرف پا دی خسوک دمکی گی نا چی دنیا نے استر کی پٹی کری پا دی خسوک میں دمکی او کی دیشی اللہ دی دیس حالاتو نمانگ ساتی کی دیشی دا تکلیفونو او دا سختو مرحله دا دسترگو پتاولو سر شروعش تسنگ دا فیصله که چیز دمشو ها دی سوایا و امیدم دے دا اللہ نے چی دمشو بھئی امیدم دے او انشاء اللہ دمشو بھئی دا سوایا که اللہ واری زکر چی دمدی کونو چرت دی بوتو جنت دی بوتو او دا جنت او دا جہنم منگتا اس پتا نشتی چی سوک جنت کی دے و سوک جہنم کی دے خود دا عقیدہ دا زمانگا چی دا دیندارو او دا نیکامل سڑی دا پارا امیدون دیر ساتو دا اللہ نا او پا بیدینا او پا گنانگارو باندی یریگو بس دی حد پورے خبر دا اخوا فیصلی نکو حد آگا چا پا بارکی یقینی خبر کو چی اللہ و دا اللہ پیغمبر را خبر را کڑے چی دا پلانے جنتی دے و جہنمی دے نو بیا خی یقینی خبر کو چی او دے جنتی دے او دے جہنمی دے